روزو محبوب جي دربار ۾ ايندو آ، ڪنڊڙي وٺي ويهي ڪري محبوب جون روز مٺڙيون مٺڙيون ڳالهيون ٻڌندو آ، محبوب جا روز ديدار ڪندو آ، ديدار ڪري محبوب جا ائين چوندو آ. سبحان الله. محبوب کي ڏسي ڪري ديدار ڪندو آ، ائين چوندو آ، والضحي والليل اذا سجا ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الاولى ولسوف يعطيك ربك فترضى الم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فاغنى فاما اليتيم فلا تقهر واما السائل فلا تنهر واما بنعمت ربك فحدث. حضور جو ائين حسن و جمال ڏسي ڪري روز ديدار ڪندو آ. ائين ڏينهن مسلسل گذرندڙ آيا بروهي فقير او ڳوٺ الله بخش اهير وارا ائين روز ديدار ڪري موٽي ويندو آ. امڙ چويس ٿي پٽ ٻڌاء ته سهين ٻه ٽي ڏينهن ٿيا آهن گهر روز دير. روز دير ٿو اچي ڇا ڳالهه آ؟ امان کي به نه پيو ٻڌائي. سلسلو هلندو رهيو، هلندو رهيو. امان چيس پٽ هاڻي ٻڌائڻو اٿئي. چيائين امان نبين جي سردار مسلمانن جي نبي حضرت محمد ڏي ويندو آهيان. پٽ، جي اما، پٽ ايڏي نه ويندو ڪر، جيڪو به ان کي ڏسي ٿو. جيڪو حسيني فقير هو، اهو حسين سان محبت ڪرڻ وارو ڇا چيائينس؟ جيڪو حسين جي ناني کي، جيڪو طه مزمل جي صورت واري کي ڏسي ٿو دل ٿو ڏئي ڇڏي، پٽ نه ويندو ڪر، چي اما اڳ ۾ منع ڪريان، هاڻي پڙهي آيو آهيان لا اله. الا الله لا اله الا الله. الله جو ذڪر آ. اسان وري ڇا ڪندا آهيون؟ ڳالهه سچ ٿو ڪيانو ڀلي چڙ لڳيو. سڀنين ۾ پنجتن جو ذڪر الله رسول جو ذڪر ۾ معنی ائين کلي ڳائينداسي الله جو ذڪر ايندو نه ائين ڄڻ نه ڪو ڀنگ ڪو پي آيا هجون الله جي ذڪر ۾ وري اسان مان ته هڪ نوٽ ڪيو آ جمعي جي نماز ڳوٺن ۾ ٿئي ٿي يا شهرن ۾ نه پوء امام سلام ٿو ڦيري نه پوء ذڪر ٿيندو آهي لا اله الا الله جو مان ڏسندو آهيان ته ماڻهو پريشان هوندا آهن. اڙي بابا جيڪڏهن کيسي ۾ امام صاحب لاء 10 رپيا نه کڻي آيو آهيان ته خير آ. ڳالهايو ڇو نٿا؟ من ڪکي وڌي نه 10 رپيا نه کڻي آيو آهيان ته امام لاء ته خير آ. خدا جا ٻانها الله جو ذڪر ته دل سان ڪر نه. ٻين ٻين ذڪرن ۾ باقاعده رڙيون هونديون، الله جي ذڪر ۾ وري ايڏي سستي هوندي. اڙي قمبر وارا سائين فرمائيندا ها، هٿ هجي ڪار ۾، دل هجي پروردگار ۾. بابا سائين فرمائيندا ها، جيڪڏهن دل مئل اٿئي ته چوندو ڪر لا الا الله لا اله. امان دل محمد مصطفيٰ کي ڏئي آيو آهيان. پٽ مان کان پڇا ته ڪريان دل ڇو ڏئي آيو آهيان ڏئي آيو آهيانس. او امان ان جي ڪري ڏئي آيو آهيانس. ايڏو سهڻو آ سهڻو آ سهڻو آ. يتيمن جو يار آرين جو آڌار آ. جيڪي دنيا ڌڪاريندي آ ان کي محمد گل لائيندو آهي. سبحان الله. حضرت سعد دستور مطابق محبوب ڏي ويو. هيئن جو موٽي آيو توجه سان موٽي جو آيو امان ناراض اٿس. امان ڳالهائي ڪونه پئي سعد سان پٽ سعد ناراض آهيان. امان ڇو ناراض آن؟ پٽ ان تي ناراض آهيان ته ڇو محمد جو ڪلمو ڀري آيو آن تو ڪلمو نه ڀريان. امان ناراض نه ٿيو مان پنهنجي دل جي هٿان مجبور آهيان. امان مجبور آهيان پٽ ڪلمو نه ڀريان ناراض آهيان. حضرت سعد ايلاز ڪندو رهيو ماء چوڻ نه پئي وٺي. هڪ ڏينهن گذريو آ، ٻيو ڏينهن گذريو آ، ٽي ڏينهن گذري ويا. حضرت سعد گهر موٽي آيو، ڏسي ته امان کٽ تي پئي آ، ڀينريون مٿان بيٺيون اٿس. جڏهن سعد جو گهر موٽي آيو، توجه ماڏي، سعد جو گهر موٽي آيو. ته جيڪي ڀينرن کي هيئن مٿي تي روا پاتل هيا، ڀينرن روا لاهي ڪري چيس، او سعد! خدا جي واسطي محمد جي دامن ڇڏ، حسنين جي ناني جي دامن ڇڏ، حسين جي ناني جي دامن ڇڏ. هيٺ پپوتيون لاهي ڪري، چادرون لاهي ڪري سعد جي پيرن ۾ رکيون ته سعد خدا جو نالو ڏئي ان محمد جي دامن ڇڏ. هوڏي ته ڏس، ٽي ڏينهن گذري ويا آهن، امان بک تي ويٺي آن، نه پاڻي پيتو اٿئي نه ماني کاڌي اٿئي، رڳو اهو شرط اٿس ته تون محمد جي دامن ڇڏي ڏي، مان توسان ناراض ٿي ويندس، مان توسان راضي ٿي ويندم، ماني به کائينديسانء، پاڻي به پيئنديسانء. او سعد اسان ڀينريون آهيون، ڀاء ته ڀينرن جو سهارو هوندو آ. او سعد خدا جي واسطي الله کي مڃو، ان محمد جي دامن ڇڏي، پنهنجي ماء کي ناراض نه ڪري، ماء نه ته مري ويندئي. حضرت سعد جواب ڏنو آ، چوي ٿو اهڙيون هزار مائريون. هٿ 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 کڻي ڳالهاء. اهڙيون هزار مائريون، اهڙيون ڪروڙ مائريون، لا يؤمن احدڪم حتي اڪون احب اليه من والده وولده والناس اجمعين. حضرت سعد چيس، اما! تو حديث نه ٻڌي آ؟ حضور فرمايو آ، جيڪو مان سان محبت پنهنجي جان کان، پنهنجي مال ملڪيت کان، بلڪه ووالده وولده، پنهنجي ماء ۽ پيء کان وڌيڪ مان سان محبت نه ڪندو ته ايمان وارو. امان! تو جهڙيون هزار مائرون مديني جي سائين جي قدمن تان قربان. مديني جي سائين تي قدمن تان قربان. پوء ائين ڇو نه چوان تنهنجي شان مٿان قربان نبي تنهنجي شان. ابا منهنجو هڪڙو منٽ بچو آ سڀ جو تنهنجي شان مٿان سڀ جو قربان نبي اما مان تان کان موڪلايان ٿو مان تان جي محفل ياد ڪيان سڄي زندگي سڀ جو تنهنجي شان مٿان قربان نبي تنهنجي شان مٿان قربان نبي مان گورب جا جند. جان نبي تنهنجي شان. او الله اها زبان ڪهڙي ڪم جي اهو ويهڻ ڪهڙي ڪم جو جنهن ويهڻ ۾ جنهن زبان ۾ رسول الله جو ذڪر نه هجي سڀ جو تنهنجي شان مٿان قربان نبي تنهنجي شان مٿان قربان نبي. مان گهور بچان جند جان نبي. تنهنجي شان. بنا باش جي تنهنجو پاڪ جسم مک کي به ويهڻ جو حڪم بنا باش جي تنهنجو پاڪ جسم مک کي به ويهڻ جو او وڌ يوسف کان بروهي فقير وڌ يوسف کان تنهنجي سونهن اتم هٿ کڻ تو لاء بڻيو هي جهان نبي تنهنجي شان جنهن جو کائبو آ تنهن جو ضرور ڳائبو آ. ابا سائين احمد حسين جي صدقي صرف 5 منٽ ٿو ڏيانو. منهنجا 45 منٽ پورا، توهان جا 5 منٽ شروع. چئو سبحان الله. پنجتن کي مڃڻ وارا هٿ کڻي چئو سبحان الله. خدا جو قسم، هيء ايڏي عزت مان الحمدلله هن عمر ۾ اڃا به اڳ ۾ جاتي خطاب ڪندو ويندو آهيان ڪن، پوء ماڻهو چوندا آهن ته هي خطاب ڪندو، ڳالهايو ڇو نٿا؟ هي ڳالهائيندو، اک ته ڪونه ٿي ٻڏي نه مان فقير ماڻهوء تي، ته هي خطاب ڪندو. پوء جڏهن هن منبر رسول تي ويهندا آهيون ته پوء قمبر واري سائين هر حسيني کي رنگ لايو آهي. سنڌ، بلوچستان، خضدار، سيوهڻ ۽ نوشهروفيروز، ڪنڊيارو اهو سڄو علائقو لتاڙي چڪو آهيان. لتاڙي چڪو آهيان. اها نظر ڪنهن جي آهي؟ قمبر واري. مان مهاڻو مهاڻن جي ليکي، دنيا ٿي سڃاڻي قمبر واري. او ڀاڳ وارا آهيو تان قمبر وارا، ڀاڳ وارا آهيو جو الله ايڏو وقت جو شهنشاهه ولي قمبر وارو سائين. تان قمبر وارا ڀاڳ وارا آهيو جو ايڏو ڪامل پير مليو اٿو. ادا منهنجي قمبر واري سائين جو الله رتبو ايڏو مقام بلند ڪري ڇڏيو آ، ماڻهن وڏا زور ڏنا آهن ۽ ڏين به اٿا ته بابا سائين قمبر واري جو ڪو فيض گهٽجي، پر ياد هجيو دنيا وارو ٻڌي ڇڏيو، منهنجي قمبر واري سائين جو الله ايڏو شان بلند ڪري ڇڏيو آ، اڙي تنهنجا ابا تنهنجا ڏاڏا سڄي دنيا زور لڳائي بابا سائين قمبر وارا فرمائيندا ها، اري ڪوئي لاک برا چاهي ڪيا هوتا هي وو ئي هوتا هي جو منظور خدا هوتا هي. ڇا ٿيندو آ جيڪو الله چاهيندو آ. پوء مان هي سيٽون لکيون هن پنهنجي خطاب ۾ چوندو آهيان سائين احمد حسين انهن سان مان توهان کان اجازت وٺان توهان ته چوندو آهيان ته الله وارا سبحان الله. گهڻا ليڪن بروهي فقير منهنجو سردار ٻي شيء آ. هٿ کڻي قمبر وارو. ولي ڪاملو اکين جو ٺارو ٻي شيء آ. خدا جو قسم آ 12 ٿيڻ وارا آهن، اسان ياريء کي به مڃڻ وارا آهون، ٻارن کي به مڃڻ وارا آهون. ياريء وارو به وڌائيندئي، 12 امام به وڌائي ڇڏيندئي، سڀ جو الله وارا. هاڻي ته ڪونه ڇڏيندوسانو، مان پنهنجي سائين جو شان ڳارائيندوسانو، ڇو جو ڪم ايندو اڳتي، سڀ جو الله وارا. واه واه منهنجو سردار سائين جنهن جي لاء. هي تنهنجي پسند هوندي آ نه، تو چيو ئي ڪونه، مان اڳ ۾ چئي ڇڏي. جنهن جي لاء ڀتيون روون، جنهن جي قد ۾ وزير جهڪن، ڪيئي ماڻهو ويا سڌري سندن جو پيار ٻي شيء آ. بروهي فقير هٿ مٿي کڻي چئو قمبر وارو ولي ڪامل اکين جو ٺار مولوي غلام رسول اپڻا کيا مرشد مون جهڙا ڪنڙا منهنجي هيء خوش نصيبي آ منهنجو پڳدار سڀ جو الله وارا گهڻا ليڪن منهنجو سردار قمبر وارو ولي ڪامل اکين جو ٺار. الله منهنجو چوڻ اوهان جو.